اساں ویندے پئے سے رحیم یار خان، تساں کوں پہلے ݙسدے سے تے بندے دی کال آ ڳئی ہے، منشی ہاں، چھکے لمے ماری ڳئے۔ ابوبکر کوں بھئی توں غلہ منڈی آ ونڄ، کیونکہ بھائی ابوبکر اتھی غلہ منڈی کم کریندے۔ ٹرالی لوڈ تھیندی پئی ہے، گندم لوڈ تھیندی پئی ہے، تے اساں اتھاں لازا کھڑے تھئے۔ ساݙی رحیم یار خان دی غلہ منڈی چیک کرو یار، کیجھی لک تے پیاری جی۔ پہلے ہوندی رحیم یار دی غلہ منڈی ادھ سینٹر ہے، کیونکہ اتھاں چھوٹی ہے، اتھاں مزہ کونا، اتھاں ماشاءاللہ کھلا ماحول بݨ ڳیا، پروٹوکول والا۔ کھلم کھلا گاݙیاں رات ݙینہہ آندیاں پیاں، کیونکہ ہوݙے اڳوں رش ہوندی، چھوٹی ٹریفک ہوندی تے گاݙیاں اندر نہ ونڄ سڳدیاں لوڈ۔ ایں وجہ والا اتھاں بݨایا تے وی آئی پی منڈی بݨ ڳئی تے بہترین منڈی ہے۔ ایجھی منڈی کتھے کونا ہوسی اساݙے اندازے وچ۔ تے منشی صاحب اساݙے آمدے پئے ریڈی تے۔ چلو، ایندی جیب کوں اڄ ہوا لواوݨی اساں ٹائٹ۔ ہاں، زیادہ سیل لڳا ودس۔ زیادہ سیل لڳا ودس۔ الحمدللہ، اساں لوکیشن تے پڄ ڳئے سے۔ جوان ہوری چیز پسند کریسن۔ یہ پہلے والا ہے؟ اڄݨ اتے ہے کیا؟ کلو والا۔ خیال کریو، سینگا موٹر ٻاہروں کھڑی ہے ایسے۔ لاگ شاگ مولا دی جیڑھا چکن چکی ہوئی ہے۔ کیمرہ بھی لبھدا ہے۔ کرو۔ ایندے وچ پسند کر، سلیکٹ کر۔ یہ والی؟ ماشاءاللہ، سارے فریج لڳے ہوئے۔ بھئی، یہ یار چیک کرنا ہوتا ہے۔ تھوڑا سا فریج۔ گارنٹی کتنی ہے اس کی؟ نیچے آ ڳئے، تلے آ ڳئے سے۔ اس پہ نٹ نہیں لگے، یہ اتار کے دھو کے دوبارہ سے۔ اچھا، ایندے زنگ شنگ کونا لڳسی کر پر میرے کھانے۔ کون آ گیا؟ ٻاہروں مطلب اندر آ گیا۔ ہاں ہاں، او ٻاہروں اندروں تو۔ ماشاءاللہ، چیک کرے۔ اور ہے؟ اساں مارکیٹ گھومدے ہوئے پسند کری۔ اتے، اتھے، اتے۔ اتے، اتے، اتے۔ چیک کرو یار۔ اساں ویندے پئے اتے۔ گھروں چا ڳئے سے، اساں تاں ہݨ ویندے پئے میچ تے۔ تساں ساݙی ویڈیو نال جڑے رہو، ساݙے چینل سبسکرائب مرے، تساں میچ ہی ݙکھینوں۔ اڄ تاں سارا رحیم یار گھومدے رہ ڳئے سے، فریج مرے جا گھندے رہ ڳئے سے۔ فریج گھنے سے۔ کیوں کیتا؟ 77 دا پتہ ہے، 78 دا، اتنا ذہن تے نہیں رہ ڳیا۔ فرید دا؟ 78 دا۔ فرید دا؟ 77 دا۔ ہاں۔ اپݨے گھر دا ذاتی؟ ہاں۔ الحمدللہ، میچ تے تاں پڄ ڳئے سے، میچ تاں ہݨ مکݨ والا، آخری بال ہے نے۔ مزہ نہ آیا۔ اعجاز بھائی، او تے او کھڑے۔ سائیں اعجاز آ ڳئے سائیں، میچ ہریا وے جتے وے سائیں؟ جت ڳیوں سائیں۔ ہاں؟ جت ڳیوں۔ چلو مبارک ہے۔ خیر نال سائیں۔ مٹھائی منگاؤں یا؟ مٹھائی نہ ݙے۔ اچھا، ابوبکر سائیں ہوری آئے ودن۔ ہر ڳئے وے جتے وے؟ جتے وے۔ سیریس ڳالھ کیتی۔ اللہ۔ تیری میری مذاق ہے۔ میں اساں اور خبر کتا نے، توں آکھیا نا جیڑھے جلال والے گھر جلدوں۔ ہک میچ انہیں دی ٹیم نال جتیا، اولے یاں نوں ہار ڳیوں۔ تے کوئی کٹے میرے کوں لڳدا ہے، میں میچ نہ کھیݙیا، توں میرے کوں لڳدا سلی تھپ تے آندا پئیں۔ ݙندواں جیڑھا مرے دا سی، میرے کوں لڳدا میچ جتیا ہوئے نہیں۔ اے سانوں ٹافی والا میرے کوں ݙندواں ݙتی، زورے مسئلہ خسے میں جانا، میں تھوڑا نہیں آ گیا۔ اگر میچ جتیا ہوئے نا، میں خوشی ݙے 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 آکھیا کہ میں میچ جتیا ہوئے۔ اے زورے مسئلہ میں تینوں خسے مسوار۔ ہݨ حال ہے۔ چلو ٹھیک ہے، سامنے پھر۔ یار دا مسوار۔ کیونکہ بڑی نہیں۔ میں بڑی اندر، ٹھیک ہے، وݙے۔ پڳے سے نہ تاں میچ تاں میں وی کھیݙاں ہے، شوق تاں میکوں ہا اڄ میچ کھیݙݨ دا۔ بھائی زکلا ودا ہے ماشاءاللہ تے ویو چیک کرو۔ ہرالی ہرالی۔ سورج جیڑھا نا غروب تھیندا پئے، بالکل یلو یلو تھیا کھڑے، بالکل انڈے وانگوں بݨیا کھڑے۔ تے بھائی زکلا سویرے ولا میں مزدوری تے ونڄݨا ہے، چٹے کپڑے لہا تے جانی آکھے ملی۔ آکھے چٹے کپڑے ݙیکھ تے نہ بھلی جانیاں، میں تاں مزدور ہاں۔ ایویں تاں کر، گونگے ݙاند ہلکا کھڑا جا، میں تھوڑی جی ویڈیو بݨا گھنوں۔ ماشاءاللہ وی آئی پی ماحول بݨیا کھڑا ہے۔ کجھ ݙیہاڑے توں بعد سارے کݨکی سک ویسن، کڑک تھی ویسن۔ ایہو مہینہ ہے۔ ہݨ ولا اساں ولاگ دا سکدے تھی اینڈ کر گھنوں، چلو میچ طرح سے کرے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے تو ساݙے چینل کوں سبسکرائب لازمی کرو۔ اتھے کریندے پئے ولاگ دا اینڈ۔ اگر زندگی رہ ڳئی تے کل نویں ولاگ نال ملسوں۔ اوکے، اللہ حافظ۔